الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. مرچی مئے و شمئے راستیں دگ مراگش ءِ تہا گوں اللہ رب العزت ءِ مہربانی و منت و توفیق ءَ ما و شما رمضان المبارک ءِ اے شان و شرف ءِ سبب ءِ سرا ہبر کنیں کہ رمضان المبارک ءَ را اے خاصیں گچینی بستار و حیثیت چہ بنیادی ءِ سرا رست۔ گڑا آئی اے ہبر ءَ را قرآن کریم ءَ گیشینتا۔ اللہ رب العزت فرمانے کن کہ آئی شرف پہ اے خاطر ءَ کہ انزل فیہ القرآن، کہ رمضان المبارک ءِ ماہ ءَ اللہ رب العزت ءَ وتی قرآن نازل فرمائے۔ بزاں اصل قرآن ہے۔ و در اصل اگر رمضان ءَ را یک مقامے رسیت چہ قرآن ءَ، گڑا قرآن ءِ زوروک و داروک و جلوک و پہازوک و آئی خدمت کنوک و آئی دیما بروک و آئی فرمودات و حکم و احکامانی سرا عمل کنوکانی شان و شرف چی بوت کن؟ اندازہ جنگی نہ بوت۔ و چوناہا اگر ما شما بچاریں اے زمانگ، اے دور و زمانگ کہ معلوماتانی، اطلاعات و انفارمیشن ءِ دور ایں، اے دور ءَ و تقریباً چوشیں ملک و چوشیں قومے نے کہ قرآن ءِ یک حکمے ءِ سرا عمل مکن۔ ایمان وتی جاہ ءَ۔ ایمان ءِ دولت ممکن ہے کہ ہر کس ءَ نصیب ءَ نہ بوتا، بلے اے فرصت و اے موقع باز قوماں رسگا انت، رستگش کہ آیاں وتی چاگردی زند ءِ اصول و ضابطہ یعنی چہ قرآن کریم ءَ زرت۔ نوں قرآن ءِ تہا اللہ رب العزت ءِ فرمان و احکام و دستور آ کہ ہستاں، آ پہ کلیں بنی آدم آیاں۔ آل آدم یا انسانیت، بنی نوع انسان کہ اللہ رب العزت ءَ پہ وتی عبادت ءِ خاطر ءَ پیدا فرمائینتا، پہ ہما عبادت ءِ خاطر ءَ آرا کلیں ضروری اوزار و اسبابی ہم داتگ، وہد و فرصتی ہم داتگ۔ اگر گوں اللہ ءَ انسان سودائے جنت، گڑا آئی چہ اللہ ءِ طرف ءَ کار بوتہ برابر انت۔ اللہ رب العزت آئی نیکیں عملاں قبول کن، آرا یک مزے داں۔ و اللہ رب العزت ءِ اے تنبیہ و بیہار ہم موجود انت کہ اگر انسانی چہ اللہ ءِ راہ و رہبنداں جدا بوت، اللہ ءِ حکم و قانون و شریعتی پروشتنت و پہ وتا دگہ راہ و رہبندے زرتے، آ انسان ءَ را ہم اے کارپدے و اے کردے جست بی و آرا اے کرتگیں کارانی سزا ہم رسی۔ قرآن کریم ءِ بابت ءَ اللہ فرمان کو، انزل فیہ القرآن ہدی للناس و بینات۔ یکی و ایشیں کہ رہشونی قرآن کریم، و قرآن کریم رہشونی ءِ ہوری و ہمراہی ءَ اللہ ءِ بندگی ءِ و اللہ ءِ عبادت ءِ تمامیں دلیل و حجتاں ہم پر و سرکیل انت۔ اللہ رب العزت ءَ قرآن ءِ برکت ءَ رمضان ءَ را انقدریں عظمت و شانے داتا اشی معنی اشی کہ اے ماہ چونکہ قرآن کریم ءِ ماہ ہے، پمشا مسلمان قرآن ءِ طرف گیشتر دلگوش۔ کہ وقتی رمضان المبارک ءِ ماہ بیاتیں، ہنچو معلوم بوت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس لانک بستہ و اللہ ءِ بندگی واسطہ اوشتات۔ کہ قرآن ءَ تہاری گار کرتاں، روشنائی آورت۔ قرآن کریم ءِ تہا باور و یقین ہست کہ آئی نام عقیدہ۔ قرآن ءِ تہا اقرار و اعتراف و منگ ہست۔ و قرآن ءِ تہا پرمایگ ہست۔ قرآن ءِ تہا مکن کنگ و منع کنگ ہم ہست۔ قرآن ءِ تہا پنت و عبرت ہم ہست و قرآن ءِ تہا قصہ و بیانات ہستاں۔ بلے آ قصہ و بیان کہ قرآن ءِ تہا موجود اَنت، آیانا پہ قصہ گوئی ءِ خاطرا نیاورتگ اَنت قرآن کریم ءِ تہا۔ پرے خاطرے نیاورتگ اَنت کہ مردم یک قصہ ای جنت و دومی آرا اشکن۔ در اصل قرآن کریم ءِ تہا بیان بوتگیں قصہ پہ عبرت ءِ خاطرا آرگ بوتگ اَنت، چیا کہ آ قصہ کہ قرآن کریم ءِ تہا کاینت و آ اتکگ اَنت، آ ہما راج و قومانی عمل و آیانی عمل ءِ انجام اَنت۔ فرعون چے کرت، گوں فرعون چے بوت؟ عاد ءَ چے کرت، گوں آئی اللہ ءِ آخر ءَ سلوک و رویہ چے بوت؟ ثمود ءَ چے کرت و ثمود چے نتیجہ و انجامے آ؟ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ انجام و عاقبت چے بوت؟ اے قصہ و سرگزشتاں پہ اے خاطرے کہ یک انسانے کہ بن و بیہا یک طبیعتے و یک عادتے ءِ مالکیں، آئی تہا ٹہوک و نہ ٹہوک و منوک و نہ منوک ہست۔ ہمے انسانانا در اصل اے خبر سرپد کنائینگی انت کہ بچارے شمے گام و شمے رفتار ہر طرفیا کہ روان، آ طرف ءِ معنی اے نہ انت کہ تو اود گل و گلزاریا روگا ئے، تو اود باغ و بہشتیا روگا ئے۔ چو ہم بوت کنت کہ تئی ہر یک گامے کہ روگا انت، انچیں اشتباہ و غلطیں راہے روگا انت کہ ممکن پہ تو آرا یک تباہی گون بہ بی۔ مستریں باور قرآن کریم ءِ عقیدہ ای کہ انسان ءَ دارگ لوٹی۔ آ باور و یقین و عقیدہ اللہ ءِ ذات ءِ بابتا پہ آئی وحدانیت و ایوکی و یکتائی، یعنی یکے ایشی کہ ایوک و دگہ ایشی کہ یکی جندے، یک چیزے، آ یکے نے، دگہ آئی پیمیں ہچ چیز نیست۔ اللہ رب العزت ءِ ذات یکے، بلے یکیں ذات انت کہ اللہ ءِ پیمیں دگہ نیست۔ ہچ چیزے تہا، لیس کمثلہ شیء، اللہ ءِ پیما ہچ جاہ ہچ کس چو اللہ نہ۔ مخلوقات ءِ تہا تو اگر توانے و بودے و کمالے و لیاقتے گندے، ہر مخلوق ءِ تہا ہرچ پیمیں کمالے و صلاحیتے کہ بہ بی، اے درست چہ اللہ ءِ طرفا آ مخلوقات ءَ را رستگاں پہ امانتی و اللہ آیانا چہ اے وتی مخلوقات ءَ پدا پچ گی۔ پمشا اللہ ءِ ذات ءِ بابتا انسان ءِ و مسلمان ءِ ہمے باور و عقیدہ بی، اے قرآن ءِ فیصلہ ہے۔ قرآن کریم ءِ تو باز جا اے بابت اللہ ءِ فرمان و فرمائشات ہستاں، لیکن شرکیں پیمیا سورہ لقمان ءِ تہا اے چیز دیما کایا مردم ءَ۔ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ۔ آ زمانگ قابل ذکر ہیں، قابل یاد ہیں۔ لقمان علیہ الصلوۃ والسلام وتی چکا پنت و نصیحت کنگا، آرا واز ہم کنگا، آرا اے گوشگا، یعنی پنت دیگا، وشکیں ہبر و سوج دیگا۔ یا بنی، او منی بچ، لا تشرک باللہ، بچارے ہچبر شرک ءِ غلطیا نہ کنے۔ پرچا کہ ان الشرک لظلم عظیم، مستریں ظلمے کہ انسانے کنت آ شرک۔ شرک مکن۔ شرک چی؟ اللہ ءِ عادت و آئی ذات و آئی صفت و آئی کمالانی بابتا دگہ کسی بابتا باور دارگ۔ ہنچو کہ اللہ زانت پلانی زانت، ہنچو کہ اللہ گندیت پلانی گندیت، ہنچو کہ اللہ دنت آ ہم دنت، ہنچو کہ اللہ زند آ ہم زند۔ یا نعوذ باللہ گوں اللہ دگہ ہاڑ و ہمراہ ہست۔ اے تمام شرک ءِ تہا کائیں۔ اللہ ءِ بابت ءَ اے زانگ لوٹیت کہ لیس کمثلہ شیء، اللہ یکے و آئی پیمیں دگہ نیست و آئی پیما ہم دگہ کس نہ۔ چہ مخلوقات ءِ تہا ہر کس، ہر پیم، ہر اندازہ زورمند و طاقتور بہ بیت، اللہ ءِ زور و طاقت ءِ دیما آئی حیثیت ہچی نہ۔ ذلك بأن الله هو الحق وأن ما من دونه هو الباطل۔ اللہ ءِ ذات انت کہ ہمیشہ یک قرار، برحق، ہست، موجود، وتی طاقت و قدرت ءِ سرا برقرار انت، ہچ بر آئی تہا کمی نہ۔ بغیر اللہ ہر کہ ہرچی کہ ہستیں، آ تمام اللہ ءِ بمقابلہ نیست حساب۔ قرآن مارا اے سوج۔ اول وتی عقیدہ ءِ تہا بیارو بنی آدم۔ ہما ذات کہ ایوکا ترا پیدا کرتا، ہما ذات کہ ایوکا ترا رزق و روزی دا، ہما ذات کہ ایوکا تئی اول تا آخر غمزور انت۔ اور لفظ رب معنی خیر و خبرگیری کنوک، گور و پہاز کنوک، اول تا آخر۔ ما شما بچاریں، ہمے حیوانات انت۔ ہمے حیوانات انت، اللہ رب العزت انچیں جذبہ ای داتا کہ ہر یکے پہ وتی چک و پہ وتی پسائندگا ساہا وتی دیگا تیار۔ یک کسانکیں جنجشکے تو بچار، اگر بلاہیں سیاہ مارے بیتیں آئی کدو ءِ گورا و آئی چروانی ایر برگا، ہمے جنجشک مقابلہ ہے۔ ہمے نکیں کتو بچار، اگر یک شاہین ایر داں پر آئی چروانی ورگا و برگا، ہمیشرا اللہ ہمے کسیں بلاہیں جرأتی داں کہ گوں ہمے بلاہیں شاہین ءَ جنگ دارے۔ ہمے آسک، ہمے جنگلی حیوانات، اے رسترانی دیما چون وتی چککانی دیما مقابلہ کناں، آیانی دفاع کناں۔ اے جذبہ اللہ پاک ءَ آیاں داتا، لیکن اے محدود ہے۔ ہمے کہ آئی اے گلڑ، آئی اے چک، آئی اے چرو چیپک، وقتی کہ پہ بود و کمال رسی، آئی سیادی، براتی، ماتی، چکی، تمام خلاص با۔ لیکن رب العالمین ربوبیت و آئی خدائی و آئی خدائی بندہ پہازی، مخلوق پہازی، آ ہستیں کہ ہستیں، تا اے مخلوقات زندگیں، چہ اللہ پرزو نگوا۔ وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ تو در اصل اے عقیدہ بہ بیت مسلمان ءِ کہ اللہ ءِ ذات و ایوکا اللہ وت۔ اے کلیں جہان ءِ جوڑ کنوک، داروک، پہازوک، غمزور، ہر دردمندی ءِ درد ءِ دوا کنوک۔ اللہ رب العزت ءَ دردانا پیدا فرمائیتا تا انسان آئی طرف رجوع بکنت، انسان دور مبنت چہ وتی ربا، شیطان آیانا پہ بن دور مبنت۔ وتی عرض و فریاد ءَ وتی رب ءِ کرا ببر۔ وقال ربكم، شمئے رب چی گوشی؟ وقال ربكم ادعوني، شمئے رب ءِ گوشگ انت، شمئے رب ءِ طلب انت کہ منا بلوٹے، منا توار بر بجن۔ استجب لكم، شما کہ منا توار بر جنیت، من شمئے توار ءَ جواب دیں، من شمئے توار ءَ گوش داراں، من گوشاں لبیک۔ اے رمضان قرآن ءِ ماہ انت۔ و قرآن کریم اہتا گوں اللہ ءِ فرمان و حکماں کہ انسان ءَ را زندگی گوازینگ ءِ ڈنگ و ڈولا بدنت۔ انچو کہ عرضوں کو، اول آئی باور و یقین ءِ سرا کار بی کہ آرا وتی یکیں رب ءِ ذات ءِ سرا اے پیم ایمان آرگی کہ سورہ اخلاص ءِ مطابق، قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ پنچ صفت پہ اللہ ثابت کنگ بوت۔ آخری جملہ، ولم يكن له كفوا احد، کہ اللہ ءِ مٹ و درور و اللہ ءِ پیم و پیما نیستیں دگہ کسے۔ دگہ جاہے فرمان کن، ليس كمثله شيء، اللہ ءِ پیما ہچ کہ نہ۔ اللہ وترا گوشی علیم، خبیر، عزیز، قوی، کریم۔ اللہ رب العزت ءِ کم و گیش 99 نام آں کہ اللہ فرمان کا، وللہ الاسماء الحسنی، ہر یک نامے چہ دومی ناما پہ شری و پہ کمال کم نہ۔ و اے تمامیں نام کہ اللہ رب العزت ءَ وتی واسطہ در چتگاں، اے نام ایوکا ہشکیں نام نہ۔ اللہ رب العالمین ءِ جند ءِ ذاتی نام ایں و اے دگہ ہرچی کہ نام آں، آ تمامیں نام اللہ ءِ کمالاتانی بنیاد ءِ سرا اللہ ءِ نام۔ سمیع، سر پورہ اشکنوک۔ بصیر، سر پورہ و سرجم ءَ اول تا آخر تریچککانا ہم گندوک و آیانی حساب و دادا ہم زانوک۔ خبیر، سہی و سرپد، ہر چیزے، ہر کجا، ہر پیم کہ ہستیں۔ اے تمامیں معاملات، اے تمامیں چیز چہ اللہ ءَ ہچ چیز چیر نہ انت۔ ولا يعزب عن ربك من مثقال ذرة، یک ذرہ ءِ برابر، تریچکے اندازہ ءَ چہ تئی رب ءَ چیزے چیر نہ بی، نہ زمین ءِ تہا و نہ آسمان۔ کائنات ءِ تہا ہچ چیریں جاہے نیست۔ پمشا یک اہل اللہ ءَ، اللہ ءِ یک نیک و صالحیں بندے ءَ گوشت، او فلانی، اول تو اللہ ءِ نافرمانی ءَ مکن، اگر اللہ ءِ نافرمانی ءَ کنے، گڑا ہنچیں جاہے برو کہ اودا خدا موجود مہ بی، آئی دست مہ رسی۔ ہما سورہ اخلاص ءِ کہ قل هو اللہ، پنچ صفت اللہ ءِ واسطہ بیان۔ و اے پنچیں صفت بغیر اللہ ءِ جند ءِ ذات ءَ پہ دگہ کس ءَ نیست۔ ادا قرآن ءَ انسان ءَ را رہشونی کو، چونکہ انزل فیہ القرآن ہدی للناس، کہ انسان ءِ رہنمائی کنو قرآن ءَ۔ بغیر قرآن ءَ انسان خسارہ و نقصان ءِ تہا ایں، انسان سرگردان ایں۔ چیا کہ یکے شاہدگ و اصلی راہ، مادنیں راہ، و دگہ یکے روگراہی، پسراہی۔ و ادا فرمان کو کہ ہدی للناس، کہ اے قرآن انسانانا ہدایت دیوک و آیانا راہ پیش داروک ایں۔ و پدا قرآن راہ پیش دارگ اے نہ کہ آ راہیں برو۔ قرآن گوں تو گون ایں۔ گوں تو گون ایں او بنی آدم۔ پمیشا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ قرآن کریم یک ہنچیں حجتے، ہنچیں دلیلے کہ کس آرا پروشت نہ کن۔ روایت انت کہ قیامت روچا پل صراط ءِ سرا قرآن اوشتی۔ کہ جنت ءَ رو، کہ جہنم ءَ رو، ایشی فیصلہ قرآن۔ و ظاہر ہے کہ کسی ءَ قرآن زرتا، قرآن سر عملی کرتا، انچو کہ بعض روایتانی تہا اے ہبر ہم است، وقتی کہ انسان چہ دنیا ءَ روت، قبر ءِ تہا ایر بی، قرآنی سورت کاینت آئی کش و گورا۔ سورہ بقرہ کیت، سورہ آل عمران کیت۔ باقاعدہ قبر ءِ تہا کاینت و آئی ہمراہ باں۔ و اے دورا اے پیمیں ہبرانی منگ و آسان انت۔ سائنس و ٹیکنالوجی ءَ وقتی کہ گوات و گرمی و تپ و اے تمام چیزانا وزن کرتا و دنیا ءَ را پیش داشتا و کچ و کیل کرتا و کسان کسانکیں بیکٹیریا و وائرسانا مردمانا پیش داشتا، گڑا اے ہبرانی یقین کنگ ءِ دگہ ثبوتے و نہ لوٹ۔ رمضان المبارک ءِ تعلق گوں قرآن ءَ، یعنی اے عظمتے کہ رمضان ءَ را رستا قرآن ءِ برکت ءَ، گڑا اے زانگ لوٹی کہ دراصل قرآن وت چنکدر عظیم و مزن ایں۔ آئی واسطہ دلیل و حجت و باز ایں، بلے اے دلیل کافی ایں کہ قرآن نازل بوت یک انچیں چاگردے ءِ تہا کہ اودا شرک و ظلم، و چنانچہ شرک وت یک ظلمے، بلے جاہے کہ شرک رواج بوت، اودا انصاف مہ لوٹ۔ خیر، آیانی عادت بوتگ انت حیوانی عادت، انگہ بدتریں۔ کنتی، کینگی، نفرت، جائز و ناجائز نہ بوتا، دل نہ لوٹتا، بس خبر خلاص۔ وتی پسند و ناپسند آئی قانون بوتا، پہ ہمشاں خون رہتگاں، نسل برباد بوتگاں، قرنانی قرن جنگ و دعوا رستگاں کہ پدا صلاح بوگ ءِ نامش نزانتا۔ مال ءِ پلگ و ورگ، دومی ءِ عزت ءِ سرا بیڑ و ارش، اے گناہ نہ بوتگ۔ اے ڈڈی بوتگ، زرنگی بوتگ۔ لیکن ہمے قوم ءَ را اللہ ءَ درچت، قرآن دست ءَ۔ اولی روچاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے قوم ءَ را گوشت کہ منا ہنچیں نکتہ و خبرے گوں کہ اگر شما ایشی بزورے، کلیں انسانیت ءِ پیشونک و آیانی بادشاہ بیت۔ بوت۔ کجا آ روچی ئیں عرب کہ غزوہ خندق ءَ آیانی حالت اشیں کہ لاپے سیر ءَ ورگش نہ رست۔ پہ یک یک و دو دو دانگ نا و ہرمایا، پہ ہمے گڈگوکانی چونشگ ءَ وتی وقت ءَ گوازینگ ءَ و کلمے را برگ ءَ انت و مدینہ منورہ ءَ محفوظ کنگ ءَ انت۔ کجا اے قوم و کجا فارس و روم کہ آ روچی ئیں دور و زمانگ ءِ مطابق ءَ بہترین اسلحہ، نوکتریں سلاح و سامان، نقدیں مال و دولت و ہستی، تجربہ کاریں زوراک و زورمندیں وژنود و سیر و پزوریں لشکر، دیم پہ دیم کہ بوتنت، چے انجام درات؟ کئے کٹت؟ ہمیش انت قرآن۔ ہمیش انت قرآن کہ حتی انسان ءَ رہشونی کن۔ ایوکا مسلمان ءِ میراث نہیں، برے برے منی گپ و تران بی گوں غیر مسلم۔ ما آیاں ہمے گوشن، اسلام مئے میراث نہ انت۔ مارا اللہ نصیب کرتا، الحمدللہ۔ باندا تو ہم بوت کن کہ اسلام بیائے و چمت دیما بروئے۔ ما انچیں وھدی نسلی مسلمانے، ممکن انت تو بیائے و اصلی مسلمانے ببئے۔ قرآن عزت دیو۔ قرآن عزت اندازہ چہ رمضان بگر و پدا چہ ہما مردمان بگر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک حدیث مفہوم ہے کہ قرآن جلوک و داروک و زوروک و آئی بڈا کنوک اللہ وتی خاصیں مردم۔ اے ہما مردمان کہ اشان تو اللہ خاصیں مردم گوشت کنے۔ و پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانا، ادا پجار کہ فرمان کن، شمے امت تہا، امت مسلمہ تہا شرترین کئے؟ من تعلم القرآن، ہما مردم کہ قرآن یاد گی، وعلمه، دیگران یاد، ونتگی و پدا وانینی۔ اے طبقہ، اے رمب، اے گل و گروہ مردم، اے امت گچینی تریں مردمان۔ چیا کہ در اصل قرآن ہما چمگ انت، ہما آب حیات انت کہ دین اسلام ءِ تمام حکم و فرماناں چہ قرآن ءِ ہمے چمگ ءَ آپ ور۔ تئی واجہ میر بلوچ صاحب ءَ وتی ڈن و ڈگارانی تہ ءَ یک بلاہیں میدانے در کرتہ و صاف کرتہ و راست کرتہ و آئی تہا مچت کشتہ و آئی تہا انگور و انار و سوپ و دگہ قسمہ قسمیں نیوگ دیوکیں درچ، دگہ فصل و وردنی چیز تو کشتگ۔ ایشی ہم من تو زانیں کہ بنیاد اے تمامینانی یک چیزے و یکیں چیز نام ہے آپ۔ مچ ہم آپ لوٹیت و درچ ہم آپ لوٹیت و کشار ہم آپ لوٹیت۔ ہما یکیں آپ تو اے تمامینان مینے و آپ دے، پدا ہر یک کہ اللہ جوڑ کرتگیں نظام مطابقہ ہما فرض و ذمہ ای کہ اللہ آرا داتا، آ وتی فصل و نیوگا تیار کنت و ترا دات۔ مچ ءَ ہرما بزور و چہ ہنارا آئی وش و وشتامیں گروہگاں بزور و چہ انگورا آئی وشتامیں آ چیزاں بزور۔ ہمے مطابق وتی زندے روچاں بگوازین۔ تو در اصل قرآن کریم آ رمضان المبارک ءِ اے پیم مزن بوگ ءِ سبب و وجہ انت۔ تو ما امت مسلمہ ءَ را قرآن کریم ءِ طرف ءَ آیگ لوٹی، قرآن ءِ حکمانی سر ءَ مارا عمل کنگ لوٹی و مارا اے زانگ لوٹی کہ اللہ ءِ کلام اصل و بن و بنیاد انت و ما چہ قرآن ءِ وانگ ءَ، چہ قرآن ءِ زانگ ءَ، و چہ قرآن سرا عمل کنگا کم و کوتاہ مبیں۔ وتی زند ءِ وقت و روچانا ہمے پیم بگوازینیں کہ اللہ رب العزت چہ ما راضی ببیت و قرآن مئے زند ءِ عملانی تہا ببیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.